خەتنىڭ قانداق يىرتىلىپ يەملەنگەنلىكىنى ھېچكىم ئۇقالمايدۇ. ئانداق بولسا ئاچايلى. ھە، ئاچايلى. سىز خەت ئوقۇشنى بىلەمسىز؟ ئازراق ئوقۇالايمەن. سىز بىلىدىغانسىز؟ مەنمۇ ئانچە ياخشى ئوقۇالمايمەن. مەيلى، ئاچايلى. ئاچايلى. توختاڭ، بۇنى تازا پەم بىلەن ئېچىش كېرەك. ۋاي! بۇ نېمە قىلغىنىڭىز؟ خاتىرجەم بولۇڭ. بۇنىڭ ئېپىنى ئۆزۈم بىلىمەن. ھېلى بۇنى ئوبدان كېلىشتۈرۈپ يەملەيمەن. ۋاي، ئېچىلىپتۇ مانا. بۇ خەتنى ئۆزىڭىز ئوقۇڭ. چۈنكى بۇ سىزنىڭكى قىز خوجايىنىڭىز يازغان خەت بولغاندىكىن، ئۆزىڭىزنىڭ ئوقۇغىنى تۈزۈك. ئېلىڭ، ئېلىڭ. ئەپەندىم، راستىنى ئېيتسام، بۇنىڭ ھېچنېمىسىنى ئۇقالمىدىم. مەنمۇ ئېلىپنى چوماق دېيەلمەيدىغاندىن بىرسى. ئانداق بولسا بۇنى نېمىشقا ئاچتۇق؟ توختاڭ، بىز بارلىق كۈچىمىز بىلەن بۇنى بىر يامىداپ باقايلى. قاراڭ، مەن بىر قانچە ھەرپنى تونۇغاندەك قىلىمەنغۇ. ۋاي، مەنمۇ بىر نەچچىسىنى ئوقۇغاندەكلا قىلىۋاتىمەن. بۇ مى. بۇ مى دېگەن ھەرپ. نېمە دەۋاتىسىز؟ بۇ سى دېگەن خەت. مى بىلەن سىنىڭ ئانچە چوڭ پەرقى يوق. سى دېگەن سى. سىنىڭ كەينىگە نىڭنى قوشساق، سىنىڭ دېگەن بولىدۇ. بۇ مى دېگەن ھەرپ. مىنىڭ كەينىگە نىڭنى قوشساق، مېنىڭ دېگەن بولىدۇ. ۋاي، مىنىڭ بېشىدا ئىلمىكى تۇرسا. سىنىڭ قۇيرۇقىدىمۇ ئىلمىكى تۇرمامدۇ؟ سىراجىدىن! سەن بۇ يەرگە نېمە دەپ كەلدىڭ؟ ئەپەندىم، سىزنى ئىزدەپ كېلىۋىدىم. مېنى ئىزدەپ نېمە قىلاتتىڭ؟ مېنىڭ قىز خوجايىنىم سىزنى چاقىرىپ كەل دېگەنتى. تىرىگاتىنو، ئۇ نېمە قەغەز؟ بۇ ھېلىقى ئاشۇنداق، شۇنداق، مۇشۇنداق بىر قەغەزكەن. ئەكە! ئەكە! مانا خوجايىنىم. بۇ يەنە مېنىڭ خېتىمغۇ! ھەي، ساراڭ! مېنىڭلا خېتىم بولسا نېمە قىلماقچىدىڭ؟ خوجايىن، مەن ھېچنېمىنى بىلمەيمەن، خوجايىن، مەن. قارىمامسىز، پاترون ئەپەندىم؟ بۇ كرالىچ خانىمنىڭ ماڭا يازغان خېتىكەن. ئۇنىڭدا سېرۋىيونىڭ كۈندەشلىرىنى تۇتۇپ ساراڭ بولاي دەپ قالغانلىقىنى ئېيتىپتۇ. بۇ قاراقچى بۇ خەتنى يىرتىپتۇ مانا. ھەي! سەنمۇ بۇنىڭغا ياردەملەشكەن ئوخشىمامسەن، ھە؟ ياق، ئەپەندىم، مەن ھېچنېمىدىن خەۋەرسىز. بۇ خەتنى كىم ئاچتى؟ ئەپەندىم، ئىشقىلىپ مەن ئاچمىدىم. ئۇنداق بۇ خەتنى بۇ يەرگە كىم ئەكەلدى؟ تېلېفاتىنو پېترىك ئەپەندىم ئەكەپ بەرمەكچىكەندۇ. سىراتىنا تېلېفاتىنو ئەكەپ بېرىپتىكەن. تازا بىر تۆمەتخور ئادەممۇ نېمە؟ ئەمدى ھەرگىزمۇ سۆيمىگۈدەكمەن. ئەي، ئۇزۇن تۇمشۇق جاۋۇلداق خوتۇن! مۇشۇ ھەممە سېنىڭ قىلغان ئوبدان ئىشلىرىڭ. مۇشۇ تاپتا كېلىشتۈرۈپ، كاچىتىڭغا بىرنى سالسام ئازلىق قىلىدۇ. يەي، بۇ چاغقا مېنىڭ كاچىتىمغا ھېچكىم سالغىنى يوق. سىز نېمە دەپ سالاتتىڭىز؟ ھە؟ ھە، سەن تېخى ماڭا گەپ كەلدىغۇدەك بولدۇڭما؟ سىز تېخى مېنى قوغلىماقچىمۇ؟ ئاشۇ رېماتىزم پۇتىڭىز بىلەن قانداقمۇ قوغلاپ يېتەرسىز؟ بۇ ھارامزادە، توختاپ تۇر. مەن ساڭا قوغلاپ يېتەلەيمەنمۇ يوق؟ تۇتۇۋېلىپ تازا جازاڭنى بېرەمسەن. مەن سېنى. توختا! ئۆچلۈكتىن قانداق قىلسام قۇتۇلۇپ قالارمەن؟ بىچارە كرالىچە. سېرۋىيونىڭ كۈندەشلىكى ئۇنى قاتتىق ئازابقا ساپتۇ. مەن ئۆزەمنىڭ قىياپىتىنى ئاشكارىلاپ، ئۇنىڭ كۆڭلىنى ئارام تاپقۇزمىسام بولمايدىغانغا ئوخشايدۇ. ئۇنىڭ دىققىتى خەت بىلەن بولۇپ كەتتى. مەن مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، غىپپىدە چىقىۋېتەي. توختا! نەگە بارىسەن؟ ھېچيەرگە. ما خەتنى كىم يىرتتى؟ خوجايىن، بۇ خەتنى مەن يىرتمىغان، ئىسمېرالدىنا يىرتىپتىكەن. ئىسمېرالدىنا يىرتقان. ئابىيام بىرنى يىرتتىڭ، ھازىر يەنە بۇنى يىرتتىڭ. بىر كۈننىڭ ئىچىدە مېنىڭ ئىككى پارچە خېتىمنى يىرتىپ بولدۇڭ. بۇ ياققا كەل. خوجايىن، بۇ ئىشتا مەندىن سەۋەنلىك ئۆكۈنى يوق. ئەمما ئۇنى مەن يىرتمىغان. بۇنى ئىسمېرالدىنا، ھە؟ خوجايىن، ھە؟ خوجايىن، ۋاي، ۋاي، ۋاي. قېنى، ئىككىنچى مېنىڭ خېتىمنى يىرتىپ باققىنىڭنى كۆرۈپ باقاي. تۈي! مېنىڭ ئۇرغان قوللىرىم قۇرۇپ كەتسۇن ئىلاھىم! مەندەك بىر ئادەمنى ئاشتا ئۇرساڭ بولامدا؟ مەندەك بىر ئادەمگە مۇشۇنداق مۇئامىلە قىلساڭ بولامدا؟ ئادەمنى مۇشۇنداق ئۇرغان بارمۇ؟ كىمنى دەۋاتىسەن؟ بىراۋنىڭ خىزمەتچىسىنى ئاشتا ئۇرساڭ بولامدا؟ بۇ مېنىڭ خوجايىنىم قىلغان ھاقارەت! بۇ مېنىڭ خوجايىنىم! بۇ ماڭا قىلىنغان چوڭ ھاقارەت! سېنى ئۇرغان كىم بولىدۇ؟ بىلمەيمەن. كۆرمىگەنلا بىر ئادەم. ئۇنداق بولسا، سېنى نېمىشقا بۇنچە ئۇرۇپ كېتىدۇ؟ خوجايىن، مەن ئالدىمغا قارىماي تۈكۈرۈپتىكەنمەن. تۈكۈرۈكۈم ئۆتۈكىگە چاپلىشىپ قاپتىكەن، شۇنىڭغا ئۇرۇپ كېتىپ بارىدۇ. ئۇ سېنى شۇنچە ئۇرۇپ كەتسە، ئۇنىڭغا ھېچقانداق قارشىلىق كۆرسەتمەستىن قول قوشتۇرۇپ تۇردۇڭمۇ؟ سەن ئۆز رازىلىقىڭ بىلەن ئۆز خوجايىنىڭنى ئاشۇنداق ھاقارەت قىلدۇرماقچىما؟ خوجايىنىم، ھە؟ ئەگەر سەن دۇمبالىنىشنى شۇنچە خالايدىغان بولساڭ، مەن سېنىڭ ئارزۇڭنى قاندۇرۇپ، راسا كېلىشتۈرۈپ دۇمبالاپ قوياي. خوجايىن، مېنى ئەپۇ قىلىڭ. خوجايىن، مەندە ھېچقانداق ئىش يوق. ۋاي، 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 ئىككى بايغا بىر مالاي دېگەن مانا مۇشۇ. مەن ئىككى بايدىن ئوبدان مۇكاپات ئالدىم. توغادىن چىققۇدەك دۇمبا يېگەندىكىن، دەرھال ئەسلىمگە كېلىشىم تەس. بىراق غىزالىنىشىم ئوبدان بولدى. چۈشلۈك تامىقىم جايىدا، كەچلىك تامىقىم ئۇنىڭدىن ئوبدان بولۇشى مۇمكىن. بۇ نۆۋەت يەنە ئىككى خوجايىن خىزمەت قىلىپ، ئىمكانقەدەر ئىككى كىشىلىك مائاشىمنى ئېلىۋالغۇچە چىداپ ئىشلىشىم كېرەك. خوش، ئەمدى نېمە ئىش قىلىش كېرەك؟ بۇ خوجايىنىم سىرتقا چىقىپ كەتتى. بۇ خوجايىنىم ئۇخلاۋاتىپتۇ. مەن مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، قىلىدىغان ئىش-پىشلىرىم بولسا تۈگىتىپ ئالاي. بۇ سارايمۇ كەڭ كۇشادىكەن. بۇ ئىككى ھۇجرىدىكى ساندۇقنى ئەپ چىقىپ، كىيىم-كېچەكلەرنى يايغاشتۇراي. ساندۇقلارنىڭ ئاچقۇچىمۇ يېنىمدا تۇرۇپتۇ. بولدى، كەتتىم. ۋوي، ساندۇقنى ئەپ چىقىشقا بىرسىنى چاقىرمىسام بولماس. ھوي، ئادەم بارمۇ؟ بۇ ياققا چىقىڭلار. بىرەر ئىشىڭىز بارمىدى؟ بۇرادەر، بۇ ھۇجرىدىن ئەپ چىقىدىغان ئىككى دانە ساندۇق بار. شۇنى مۇشۇ يەرگە ئەپ چىقىشقا ياردەملەشسىڭىز. كىيىم-كېچەكلەرنى يايماقچى. ماڭ، سەن ياردەملەشكىن. جۈر. ھېلى خوجايىنىم بەرگەن سوۋغاتتىن ساڭا بېزەش بۆلۈپ بېرىمەن. پۇل بېرەمسەن؟ ھە، پۇل. چاتاياقچى. جۈ. ھە، بۇ مۇلايىم، دۇرۇس ئادەمدەك قىلىدۇ. ھەم زېرەك، ھەم چاققان، ھەم چەبدەس، ھەم ئېھتىياتچان ئىكەن. ساڭا يەنە 5 تىيىن قوشۇپ بېرىمەن. 10 تىيىن قوشۇپ بەر. ۋە كەپتى دەپ كەلسە. بولدى. ھە، جۈر، ھۇجرىدىكىنى ئەپ چىقاي. ھە، جۈر. ئاستاراق، خوجايىنىم ئۇخلاۋاتىدۇ. پۇتۇڭنىڭ ئۇچى بىلەن. ھە، بۇ قالتىس ئادەم ئىكەن. مەن بىرلا ئادەمنىڭ بىرلا ۋاقىتتا ئىككى خوجايىننىڭ خىزمىتىنى قىلغانلىقىنى ئەزەلدىن كۆرۈپ باقمىغان. ھە، ئاستا بول، ئاستا. ئەپەندى. ساڭا يەنە 2 تىيىن قوشۇپ بېرىمەن، ھە؟ ئازراق ياردەم. يەنە 2 تىيىن قوشۇپ بېرىمەن. ھە، مانا مۇشۇ ياققا قوي. ئەپەندى. ھە، شاكىچى. ئەمدى سېنىڭ ئىشىڭ تۈگىدى. ئەمدى سەن كەتسەڭ بولدى. ھە، سەن ئاشخانىغا بار. ھە، بۇرادەر، مەن سىزگە ياردەملىشەيمۇ؟ ھاجەت ئەمەس. ئۆزۈم يېتىشەلەيمەن. ھە، بۇرادەر، سىز قالتىس ئىشلەيدىكەنسىز. ئەگەر ئۆمرىڭىزنىڭ ئاخىرىغىچە مۇشۇنداق ئىشلەپ كېتەلەيدىغان بولسىڭىز، مەن سىزگە قايىل بولۇپ، مەڭگۈ ھۆرمەتلەيمەن. ھە؟ ھە، شۇنداق، شۇنداق. رەھمەت سىزگە. ھە، بولىدۇ، بولىدۇ. ھە، مانا، ھە. ھە، مانا، مانا، مانا. ھە، ھە. ھە، ھە. ھە، بولدى، بولدى. ھە، بۇ يەر ماڭا كەڭ-كۇشادە قالدى. مەن ئەمدى ئارامخۇدا ئولتۇرۇپ ئىشلىرىمنى تۈگىتىۋالاي. ھە. ۋاي، بۇ قايسى ساندۇقنىڭ ئاچقۇچى بولغىيدى؟ بۇنى بىلەن قايسىنى ئاچسام بولا؟ ھە؟ قېنى، بۇنى بىر سىناپ بېقىش كېرەك. ۋاي، بۇ نېمە ئىكەن؟ قېنى؟ ۋاي، ما ئېچىلدى ئەمەسمۇ؟ دۇنيادا مېنىڭدىن ئەقىللىق ئادەم بار. ھە، ئەمدى بۇ ئاچقۇچ بىلەن بۇ ساندۇقنى ئاچاي. بۇمۇ ئېچىلدى. مانا، ھەر ئىككى ساندۇق ئېچىلدى. ئەمدى نەرسە-كېرەكلەرنى ئېلىپ ياي. ۋوي، بۇ نېمە ئوقەت؟ بۇنى ئوتتۇرىغا قويۇپ قويۇش كېرەك. ۋوھوي! بۇ نېمە دېگەن ئېسىل كىيىم، ھە؟ ۋاھ! قېنى، بۇنى بىر كىيىپ باقايچۇ. ۋوي، قالتىس يارىشىدىكەن. Salimari lastika lastro d'argento, salimari lo. ۋوي، بۇ كىيىملەرنىڭ يانچۇقىغا قاراپ باقاي. بۇنىڭدا دائىم دېگۈدەك ئېشىپ قالغان كەمپۈت، پېچىنە، پىرانىككە ئوخشايدىغان نەرسىلەر بولاتتى. ۋوي، بۇ يەردە بىر سۈرەت چىقىپ قالدىغۇ. ۋاھۇي! بۇ نېمە دېگەن كېلىشكەن ئادەم، ھە؟ بۇنىڭ چىرايى ئەجەب تونۇشتەك قىلىدۇ، بىراق كىملىكىنى ئەسلىيەلمەيمەن. بىر قاراشتا مېنىڭ خوجايىنىمغا ئوخشاپ تۇرىدۇ. ياقەي، نەدە مېنىڭ بۇ خوجايىنىمغا ئوخشىسۇن؟ بۇنىڭ كىيىمىمۇ باشقىچە، چاچلىرىمۇ غەيرىي تۇرمامدۇ؟ مېنىڭ خوجايىنىمغا ئوخشىمايدىكەن. خۇدا ئۇردى، بۇ خوجايىنىم ئويغىنىپ قالغان ئوخشايدۇ. ئەگەر ئۇ چىقىپ بۇ ساندۇقنى كۆرۈپ قالغان بولسا، چاتاقنىڭ يوغىنى چىقىدۇ. ئەگەر ئۇ چىقىپ سوراپلا قالسا، مەن بىلمەيمەن دەپ تۈگىشەي. ھە، مانا ھازىر. چاپسان، چاپسان، يەپ پۈتەي ساندۇق ھەممە نەرسىسى. مانا ھازىر خوجايىن. چاققان، چاققان، چاققان. ئاپپا. ئاللا، مەن بۇنى قايسى ساندۇقتىن ئالغان بولغىيتتىم؟ بۇنى ئۇنتۇلۇپ كەتتىمەن. مانا ھازىر خوجايىن. ترىفاتىنو، نېمە ئىش قىلىۋاتىسەن؟ ھۆرمەتلىك خوجايىن، مەن سىزنىڭ تاپشۇرۇقىڭىز بويىچە كىيىملەرنى يېيىش ئۈچۈن ساندۇقلارنى ئاچقىلى ئولتۇراتتىم. ما كىمنىڭ ساندۇقى؟ بۇ باشقا بىر مېھماننىڭ ئوخشايدۇ. ھە، چاپىنىنى ئەپ بەر. خوپ. بۇ نېمە؟ خۇدا ئۇردى، مەن بۇ نەرسە كېرەكلەرنى خاتا سېلىپ قويغان ئوخشىمامدىمەن؟ بۇ خوجايىننىڭ يانچۇقىدىكى نەرسىنى ئۇ خوجايىننىڭ يانچۇقىغا سېلىپ قويۇپتىمەن. يا ئۇ جىلىتكىنىڭ رەڭگىنى مەن پەرق ئېتەلمىسەم، ئاللاھ ئەكبەر. بۇ دەل ئۆزەمنىڭ سۈرىتىغۇ. بۇنى مەن ئۆز قولۇم بىلەن سۆيۈملۈكۈم پىياتىرىچقا خاتىرە قىلىپ بەرگەن ئەمەسمۇ؟ ترىفاتىنو، بۇ سۈرەت قانداقچە مېنىڭ يانچۇقۇمغا كىرىپ قالدى؟ مەسۋاس دېگەن مانا مۇشۇ. بۇ مۈشكۈلچىلىكتىن مەن قانداق قىلسام قۇتۇلارمەن؟ بۇنىڭغا بىر ئامال تاپاي. جاۋاب بەر. بۇ سۈرەت نەدىن كېلىپ قالدى؟ ھۆرمەتلىك خوجايىن، مېنى ئەپۇ قىلىڭ. مەن سىزگە دادىللىق بىلەن ئېيتسام، بۇ ئۆزۈمنىڭ نەرسىلىرى ئىدى. يىتىپ كەتمىسۇن دەپ، سىزنىڭ ساندۇقىڭىزغا سېلىپ قويغانتىم. بۇ قانداق سېنىڭ قولۇڭغا چۈشۈپ قالغان؟ خوجايىنىمدىن ئالغان. خوجايىنىمدىن؟ شۇنداق. مەن بۇرۇن باشقا بىر خوجايىننىڭ خىزمىتىنى قىلىۋىدىم. ئۇ كىشى ئۆلۈپ كېتىپ. ھە؟ ئۇنىڭ ئۇششاق-چۈششەك نەرسىلىرى ماڭا قاپ قالغانتى. باشقا نەرسىلىرىنى سېتىۋېتىپ، مۇشۇ بىر پارچە سۈرەتنى خاتىرە قىلىپ قويغانتىم، خوجايىنىم. سېنىڭ ئۇ خوجايىنىڭ قاچان ئۆلدى؟ بىر ھەپتە بولدى. ئەمدى ئويلاپ ئۈلگۈرەلمەيدىغان ئوخشايمەن. ئاغزىمغا نېمە كەلسە شۇنى دەۋېرەي. ھەي! خوجايىنىڭنىڭ ئىسمى نېمە؟ بىلمەيمەن. ئۇ ياق، باشقا بىرسىنىڭ ئىسمىنى قوللانغانتى. نېمە؟ باشقا بىر كىشىنىڭ ئىسمىنى قوللانغان؟ سەن ئۇنىڭغا قانچە ۋاقىت خىزمەت قىلدىڭ؟ كۆپ ئەمەس، پەقەت 10 كۈنچە. ئېي، خۇدا! پۈتۈن بەدىنىم تىترەپ ئېسىپ باردىغۇ. مەن تېخىمۇ بىر قاراڭغۇ جاڭگالغا كىرىپ قالدىممۇ نېمە؟ ئەگەر ئۇ راستتىنلا پىياتىرىچ بولىدىغان بولسا، مەن قانداقمۇ قىلارمەن؟ ئۇ ھەقىقەتەن ئەرەنچە ياسىنىپ ئۆيدىن چىقىپ كەتكەن. ئەلۋەتتە، باشقا بىر كىشىنىڭ ئىسمىنى قوللانغان بولۇشى مۇمكىن. مەن نېمە دېگەن بەختسىز ئادەممەن! ئەگەر ئۇ راستتىنلا ئۆلگەن بولسا، مەن قانداقمۇ قىلارمەن؟ خۇداغا شۈكرى، ئۇ ئىشىنىۋاتقاندىن كېيىن يەنە توقۇيدىغانلىق گەپ بولسا توقۇۋېرەي. ترىفاتىنو، مەن سېنىڭدىن بىر نەرسە سوراي. سېنىڭ ئۇ خوجايىنىڭ ياشمىتى؟ شۇنداق خوجايىن، ئۇ ناھايىتى ياشتى. ئۇنىڭ ساقىلى يوقمىتى؟ ساقىلى يوقتى. ھە، بۇ دەل ئۆزىچۇغۇ. بۇنىڭدىن گۇمانلىنىشقا بولمايدۇ. خوجايىنىڭ قەيەردىن كەلگەن؟ بىلىشىمغۇ بىلەتتىم، بىراق ئۇنتۇلۇپ قاپتىمەن. بەلكىم تورۇندىن كەلگەندۇ؟ ھە، تورۇندىن كەلدىم دېگەنتى. ئۇنىڭ ھەر بىر جۈملە سۆزى يۈرىكىمگە خەنجەردەك سانجىلىۋاتىدۇ. ترىفاتىنو، سېنىڭ ئۇ خوجايىنىڭ ھەقىقەتەن ئۆلدىما؟ ئەزبىرايى خۇدا، ئۇنىڭ ئۆلگىنى راست، خوجايىن. ئۇ قانداق ئۆلدى؟ ئۇ بىر ئىشتىن ناھايىتى قاتتىق تەسىرلىنىپ ئۆلدى بولغاي. ئۇ قەيەرگە كۆمۈلدى؟ ئۇنى بۇ يەرگە كۆممىدۇق. ئۇنىڭ مەندىن باشقا بىر خىزمەتچىسى بارتى. خوجايىننىڭ جەسىتىنى ساندۇققا سېلىپ ئۆزىنىڭ يۇرتىغا ئەپ كەتتى. ئۇنداق بولسا ئۇ ھېلىقى ساڭا پوچتىخانىدا خەت ئالغان كىشى ھاۋالە قىلغان ھېلىقى كىشىمۇ يا؟ ھېلىقى مەن دېگەن پاسكاليا دېگەن شۇتى. ئەمدى پۈتۈنلەي ئۈمىد يوق. ئېھ، خۇدا! بەختسىز، بىچارە پىياتىرىچ! سەپەرنىڭ ھارغىنلىقى بىلەن كۆڭۈل ئازابى قوشۇلۇپ، ئۇنىڭ جېنىغا زامىن بولغانىكەن-دە. مەندە ئەمدى بۇ ئېغىر مۇسىبەتنى كۆتەرگۈدەك ماغدۇرۇممۇ قالمىدى. خۇدا! پىياتىرىچ ئۆلگەندىن كېيىن بۇ دۇنيادا مەن ئۈچۈن ياشاشنىڭ نېمە لەززىتى بولسۇن؟ بۇ زادى نېمە ۋەقە؟ ئۇنىڭ كۆڭلى شۇنچە بۇزۇلۇپ، يىغلاپلا كەتتىغۇ. مەن ئۇنى بۇنچىلا مالال قىلىۋېتىشنى خالىمايتتىم. بىراق ئۆزۈمنىڭ يەنە قايتا دۇمبايىشىمدىن قورقۇپ، بۇ ئىككى ساندۇق ۋەقەسىنى ئەپلەپ-سەپلەپ ئۆتكۈزۈۋېتىشنى ئويلاپتىمەن. بۇ بىر پارچە سۈرەت تۈپەيلىدىن بۇنچىلا كۆڭۈلسىزلىكنىڭ بولۇشىنى مەن نەدىن بىلەي؟ ۋوي، بۇ ئىككىيلەن تونۇش ئوخشىمامدۇ؟ بۇ ساندۇقنى دەرھال ھۇجرىغا ئەكىرىۋېتەي. ھېلىقى ئادەمنىڭ ئۆلۈمى تۈپەيلىدىن بۇنىڭدا يوغان چاتاق چىقمىسۇن باكا. بۇدا بۇ ئىككىسىگە ياخشى ئىشلىمىسەم، بۇلار ماڭا يەنە مۇكاپات بېرىدۇ. بۇ مۇنداق ئىش. سىز ماڭا ئىشىنىڭ. ياق. قاراڭ. مېنىڭ دەيدىغىنىم. ئاخىرقى بىر تۈركۈم مال، يەنى ھېلىقى ئەينەك، شامدان قاتارلىق نەرسىلەر ھېسابات ئىككى قېتىم يېزىلىپتۇ. بەلكى باشقۇرۇشتا خاتا بولغان بولۇشى مۇمكىن. بىز بىردەمدىن كېيىن ھېساباتچى ئەپەندىمنى چاقىرتىپ كېلىپ، يەنە بىر سېلىشتۇرۇۋەتسەك ئىش پۈتىدۇ ئەمەس. پاترون ئەپەندى، بۇ ھېساباتنى مەن بىر پارچە كۆچۈرۈۋالغان. ھازىر بىز سېلىشتۇرۇپ كۆرسەك، ھېساباتنىڭ قانداقلىقىنى ئېنىقلاۋېتىمىز. مەن تېلېپاتىنو! تېلېپاتىنو، سەن نېمىشقا ساندۇقلارنى ئېچىۋالدىڭ؟ خوجايىن، مەن كىيىم-كېچەكلەرنى يېيىش ئۈچۈن ئەپ چىققانتىم. يېيىپ بولدۇڭمۇ؟ يېيىپ بولدۇم، خوجايىن. ساندۇقنى ئاچ. خوپ. بۇ ساندۇق كىمنىكى؟ بۇ باشقا بىر مېھماننىڭ ئوخشايدۇ. ساندۇقنى ئېچىپ، ماڭا ئىچىدىن ھېسابات دەپتىرىنى ئەپ بەر. بولىدۇ. خۇدا ئۆزۈڭ ساقلىغايسەن. فېدرىك ئەپەندىم، بەلكىم ھېسابات خاتا بولۇشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن خاتالىق دېگەنلىك بۇنى ھازىرلا تۆلەپ بەر دېگەنلىك ئەمەس. پاترون ئەپەندى، بىردەمدىن كېيىن ھېساباتنى سېلىشتۇرغاندا ھەممىسى ئېنىق بولىدۇ. مۇشۇمىكىن؟ بۇ ئەمەس. بۇ نەرسىلەر نەدىن كىرىپ قالغان؟ ئىششوتاق! بۇ مېنىڭ فېلورانغا يازغان خېتىمغۇ. بۇ ئۇنىڭ يازغان نەرسىلىرى. بۇ ئۇنىڭ ھېسابات دەپتىرىغۇ. خۇدا، بىر پارچە ئوت بېشىمدىن كىرىپ، تاپىنىمدىن چىقىپ كەتكەندەك بولۇۋاتىدۇ. ھازىر ئۆزۈمنىڭ نېمە بولغانلىقىنى بىلمەيۋاتىمەن. فېدرىك ئەپەندىم، نېمە بولدىڭىز؟ مىجەزىڭىز يوقمۇ نېمە؟ ھە؟ ياق، ھېچنېمە بولغىنىم يوق. تېلېپاتىنو، بۇ نەرسىلەر قانداقچە مېنىڭ ساندۇقۇمغا كىرىپ قالدى؟ مەن ھېچنېمىنى بىلمەيمەن، خوجايىن. تېلېپاتىنو، قورقماي چاپسان ھەممىسىنى دە. خوجايىن، مەن سىزگە ئېيتسام، بۇ ئۆزۈمنىڭ نەرسىلىرى ئىدى. يىتىپ كەپسىز دەپ سىزنىڭ ساندۇقىڭىزغا سېلىپ قويغانتىم، خوجايىن. باي تۇتۇپ قالمىغان يەردە بۇ قېتىممۇ تۇتۇلماي ئۆتۈپ كېتەرمەن. بۇ سېنىڭ نەرسىلىرىڭما؟ شۇنداق. ئۇنداق بولسا، سەن نېمىشقا ئۆزۈڭنىڭ نەرسىلىرىڭنى تونۇيالماي ماڭا بېرىۋاتىسەن؟ بۇ خوجايىن ئا خوجايىندىن قۇۋۋۇكەن. خوجايىن، بۇ نەرسىلەر يېقىندا مېنىڭ قولۇمغا چۈشكەنتى. شۇڭا بۇنى دەماللا تونۇيالماي قالدىم. بۇنى سەن نەدىن ئالغان؟ بۇرۇن مەن ۋېنېتسىيەدە باشقا بىر خوجايىننىڭ خىزمىتىنى قىلىۋىدىم. ئۇ كىشى ئۆلۈپ كېتىپ، ئۇنىڭ ئاشۇ نەرسىلىرى ماڭا قېلىپ قالغانتى. بۇ قاچان بولغان ئىش؟ ھېسابىمچە، ئون نەچچە كۈننىڭ ئالدىدا. ئۇ ۋاقىتتا مەن سېنى ۋېروندا كۆرگەنتىمغۇ. دەل ئاشۇ كۈنلىرى مەن ۋېنېتسىيەدىن ۋېرونغا قايتىپ كەلگەنتىم، خوجايىن. تېلېپاتىنو، سېنىڭ خوجايىنىڭ ئىسمى فېلوراندىمىتتى؟ ھە، فېلوراندىتى. فامىلىيەسى ئالتويمىتتى؟ ئالتويتى. تېلېپاتىنو، سېنىڭ ئۇنى ئۆلدى دېگىنىڭ راستمۇ؟ ئۇنىڭ ئۆلگىنى راست، خوجايىن. رەھمەتلىكنىڭ ياتقان يېرى جەننەتتە بولسۇن. تېلېپاتىنو، ئۇ قانداق ئۆلۈپ قالدى؟ ئۇ ئۆزىنى دەرياغا تاشلاپ ئۆلۈۋاپتۇ. بۇنى كۆرگەنلەر باركەن. خۇدا، مەن نېمە دېگەن بەختسىز ئادەم. فېلوراندا ئۆلۈپ، تاجى تەختىم سۇنۇپتۇ. چوغلۇق ئوتۇم ئۆچۈپ، ئۈمىد گۈللىرىم توزۇپتۇ. مېنىڭ پۈتۈن ھاياتىم ئۇنىڭ ئۈچۈن ئەمەسمىدى؟ مانا ئەمدى ئۇ ئۆلگەن ئىكەن، مېنىڭ ھايات ياشىشىمنىڭ نېمە ئەھمىيىتى بولسۇن؟ مەن مۇھەببەت ئۈچۈن بارلىق چارە-ئامالنى ئىزدىدىم. ئۆز يۇرت-ماكان، ئۇرۇق-تۇغقانلىرىمنى تاشلاپ، ئەرەنچە ياسىنىپ، يا ئۆلۈم، يا كۆرۈم دەپ سەپەرگە ئاتلاندىم. بۇلارنىڭ ھەممىسى فېلوراندا ئۈچۈن ئەمەسمىدى؟ مانا يەنە نېمىشقا سۆيگىنىڭ ئۆلىدۇ؟ ئاكام پېترىك جەننەتكە يول ئالغاندىن كېيىن، يەنە نېمىشقا سۆيگىنىم فېلوراندىن مېنى تاشلاپ بۇ ئالەمگە كېتىدۇ؟ ئەگەر بۇلارنىڭ ھەممىسى مېنىڭ سەۋەبىمدىن بولغان بولسا، ئۇ ۋاقىتتا بۇ ئىشلارنىڭ جىنايەتكارى ئەلۋەتتە مەن بولىمەن. ھەي خۇدا! مېنى نېمىشقا دوزاخ ئوتىغا تاشلىمايسەن؟ كۆزۈمگە قاراڭغۇلۇق تىقىلىپ، پۈتۈن يەر جاھان ئاستىن-ئۈستۈن بولۇۋاتىدۇ. ھەي قەدىردان سۆيۈملۈكۈم، ئەمدى ماڭا بۇ جاھاندا ياشىغۇچە ئۆلگىنىم ياخشى. بۇ ئەر ئەمەس، ئايالكەن-دە! ھە، بۇ قىزكەن! بۇ بىر غەلىتە ئىش بولدىغۇ! ھە، بۇ قالتىس گەپ بولدى! بۇ ئىش مېنى گاراڭ قىلىۋەتتى! ھە، بولدى، قويۇڭ! ئۇ مېنى راسا ساراڭ قىلىۋەتتى! توغرا، توغرا! مەن بۇ خەۋەرنى تېزدىن بېرىپ، قىزىم كىرالىچكە ئېيتاي. بارىكاللا! مېنى نەچچە ۋاقىتتىن يا خىزمەت قىلىپ يۈرگەن خوجايىنلىرىم ئىككى ئەر خوجايىن ئەمەس، بىر ئەر، بىر ئايال خوجايىن ئىكەن ئەمەسمۇ؟ ھە. ۋوي! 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 ئادەم ئۆلەي دەپتۇ! ئۆزىنى ئۆلتۈرىمەن دەيدۇ! ۋاي، چاققان! ئۆزىنى ئۆلتۈرىمەن دەيدۇ، چاققان بولۇڭ! ئۆزىنى ئۆلتۈرىمەن دەيدۇ! ۋاي، ئادەم ئۆلەي دەيدۇ! ۋاي، چاققان! ۋاي، مېنىڭ كۆزۈم كىم كۆرۈۋاتىدۇ؟ بېئاترىس! ھە، ئىش ماندا ئىكەن-دە. بۇندىن كېيىن بۇ يەردە ھەر قانچە قان تۆكۈلسىمۇ، ئانچە ياق، خەنجەرلەرنى يانلا يىغىۋالغىنىمىز تۈزۈك. بېئاترىس، سىز نېمىشقا بۇ دۇنيادا شۇنچە بىزار بولدىڭىز؟ سىزنى ئۆلدى دېگەن خەۋەرنى ئاڭلاپ. مېنى ئۆلدى دېگەن خەۋەرنى كىمدىن ئاڭلىدىڭىز؟ مېنىڭ مالىيىمدىن. ۋوي، مېنىڭ مالىيىممۇ سىزنى ئۆلدى دېگەن خەۋەرنى ماڭا ئېيتقاندىن كېيىن، مەنمۇ قاتتىق قايغۇغا چۆمۈپ، بۇ دۇنيادىن ۋاز كەچكەنتىم. مانا، مۇشۇ بىر بولەك نەرسىلەرنى كۆرگەندىن كېيىن، مەن ئۇنىڭ گېپىگە ئىشەنگەنتىم. ۋوي، بۇ مېنىڭ ساندۇقۇمدا بولىدىغان قانداق سىر يانچۇقى چۈشۈپ قالدى؟ بۇ ئاجايىپ بىر ئىشقۇ. مانا قارا، مېنىڭ تورۇمدىن سىزگە ئەۋەتكەن سۈرەتلىرىممۇ مېنىڭ يانچۇقۇمغا كىرىپ قاپتۇ. بۇ بىزنىڭ مالايلىرىمىز تازا بىر قاراقچىلارغا ئوخشىمامدۇ؟ ئۇلارنىڭ نېمىلەرنى قىلىپ يۈرگەنلىكىنى كىم بىلسۇن؟ ئۇلار بىزنى ئۆز قولىمىز بىلەن ئۆزىمىزنى بوغۇزلىتىۋېتىشكە تاسىلىپ قاپتۇ. مېنىڭ مالىيىممۇ سىزنىڭ ئۈستىڭىزدىن دەھشەتلىك ھېكايىلەرنى توقۇپ چىقىپ، مېنى قاتتىق قايغۇغا سالدى. ئۇلار قەيەردە؟ ئىزدەيلى. ئۇلار نەرەگە يوقاشتىكىن؟ بىز ئۇلارنى ئىزدەپ تېپىپ، يۈزىمۇ سوراپ سوراپ باقايلى. سىرتتا قايسىڭلار بار؟ ھە، ئەپەندىم، بىر ئىش ھازىرمىدى؟ ھە، بىزنىڭ مالايلىرىمىز نەگە كېتىشتى؟ نەگە كەتتىكىن بىلمىدىم. ئۇلارنى ئىزدەپ بېقىڭ. ئۇلارنىڭ ھەر ئىككىلىسى بىزگە كېرەك. ھەر ئىككىلىسى؟ ھە. مەن ئۇلارنىڭ بىرسىنىلا بىلىمەن. نېمە؟ سارايدىكىلاردىن سوراپ باقاي، بەلكىم ئۇلار بىلىدىغاندۇ. ئىزدەپ بېقىڭ. ئىككىڭلارنىڭكى ئۆلۈمى ھەسەلدىن تاتلىق بولدى. مەن سىلەرنى تەبرىكلەيمەن. ئەمدى سىلەرنى دەپنە قىلىش لازىم كەلسە، ئىلاجى بار باشقا يەرگە بېرىڭلار. مېنىڭ سارىيىمدا سىلەرنى دەپنە قىلىدىغان ئورۇن يوق. بېئاترىس، سىز مۇشۇ سارايدا چۈشتىڭىزمۇ؟ مەن بۇ يەرگە ئەتىگەندىلا كەلگەنتىم. ۋوي، مەنمۇ بۈگۈن ئەتىگەن كەلگەن. ئەجەب ئىككىمىز ئۇچراشماپتىمىز-ھە؟ تەقدىر ئىلاھى بىزنى كۆپرەك ئازابلانسۇن دېگەن بولسا كېرەك. بېئاترىس، سىز تۈرمىدىن چىقىپ كەتكىنىڭىز توغرۇلۇق يەركە نېمىلەرنى دېيىشىۋاتقاندۇ؟ مەن سىزنىڭ ھېكايىڭىزغا ئۆتۈپ، سىز بىلەن بىللە قايتسام، ھەر قانداق گەپلەر ئۆزلۈكىدىن تۈگەيدۇ. مەن قانداق قايتىپ بارالايمەن؟ مەن سىزنىڭ فلوراندا، مېنىڭ ۋېنىستىن ئېلىپ بارىدىغان بايلىقىم سىزنى ھەر قانداق بالايىئاپەتتىن قۇتقۇزالايدۇ. بولىدۇ. ھە، بېرى كەل، قورقما. بۇ ياققا كەل، بىز سېنى ھېچنېمە قىلمايمىز. مەن بايا يېگەن دۇمبانى ئۇنتۇپ قالغىنىم يوق تېخى. ھەي، ئېيتقىنا، مۇنۇ خەت-چەكلەر بىلەن سۈرەتنىڭ ئورنى قانداق ئالمىشىپ قالدى؟ سەن ئۇ ئالدامچى بىرلىشىپ نېمە قىلماقچىسەن؟ مەن سىزگە بىر مەخپىيەتلىكنى ئېيتىپ بېرەي. نېمە مەخپىيەتلىك؟ مەن سىزگە بىردەمدىن ئېيتىپ بېرىمەن. سىز ئىشىنىڭكى، بۇ ئىشتا مەندەك قىلچە سەۋەنلىك ئۆتكىنى يوق. بۇنىڭ ھەممىسىنى قىلغان شۇ ئەپەندىمنىڭ ھېلىقى پاسكاليا دېگەن مالىيى. ئۇ نەرسە-كېرەكلەرنى خاتا ساپ قويۇپتۇ. بۇ ساندۇقتىكىنى ئۇ ساندۇققا، ئۇ ساندۇقتىكىنى بۇ ساندۇققا. مەن كىيىم-كېچەكلەرنى يېۋاتقاچ بۇنى كۆرمەي قاپتىمەن. بىچارە گالۋاڭ ئاغىنەم، بۇنى خوجايىنىمغا ئېيتىپ قويمىسام، ئەگەر خوجايىنىم ئاڭلاپ قالسا، مېنى ھەيدىۋېتىدۇ دەپ ناھايىتى بەك يالۋۇرۇپ تۇرۇۋالدى. ھە، مېنىڭ دىلىم يۇمشاق، ئۇنىڭ ئۈستىگە شۇ ئاغىنەم ئۈچۈن ئۈچەي باغرىمنى ئايىمايدىغان ئادەم بولغاچقا، ئۇنى قۇتقۇزۇپ قېلىش ئۈچۈن مۇشۇ گەپلەرنى توقۇپ چىقتىم. بۇ بىر پارچە سۈرەت تۈپەيلىدىن بۇنچىلا كۆڭۈلسىزلىكنىڭ بولۇشىنى مەن نەدىن بىلەي؟ چۈنكى ئۇ سىزنىڭ رەسىمىڭىزنى مەن كۆرۈپ باقمىغان ئەمەسمەن. مەن ھازىر سىزگە ئەڭ سادىق مالايلىق سۈپىتىم بىلەن بولغان ۋەقەنىڭ ھەممىسىنى ئەينەن دەپ بېرىۋاتىمەن. ئۇلار شۇنچە ئۇزاق سۆزلىشىپ كەتتى. نېمە تۈگىمەيدىغان گېپى باردۇ؟ بۇ گەپچە سېنى پوچتىخانىغا ئەۋەتكەن ھېلىقى كىشى پىياترىچنىڭ مالىيى ئىكەن-دە؟ ھە، ھېلىقى مەن دېگەن پاسكاليا دېگەن شۇ-دە. ئۇنداق بولسا، مەن سېنى ئۇنى سورىغاندا نېمىشقا ئېيتمىدىڭ؟ ئۇ بەك يالۋۇرۇپ تۇرۇۋالدى. كىم ئۇ؟ ۋاي، ھېلىقى پاسكالياچۇ. پاسكاليانىمۇ سېنىمۇ قوشلاپ دۇمبالاشكەن، ئۇقتۇڭمۇ؟ خۇدا، مەن ئۆزۈم يەيدىغان دۇمبادىن باشقا، ئەسلىدە مەۋجۇت بولمىغان پاسكاليا ئۈچۈن دۇمبا يەيدىغان بولدۇم. سىزنىڭ سورايدىغان سوئالىڭىز تۈگىدىمۇ؟ ھېلىقى سىزنىڭكى. خۇدانىڭ ھەققى ھۆرمىتى ئۈچۈن، پاسكاليانىڭ ئىسمىنى ھەرگىز ئاغزىڭىزدىن چىقارماڭ. ئۇنىڭ ئۈستىگە ھەممە ئەسكىلىكنى مېنى قىپتۇ دەپ ماڭىلا ئارتىپ قويۇڭ. ئەگەر لازىم تاپسىڭىز، مېنى دۇمبالىسىڭىزمۇ مەيلى. ئىشقىلىپ، پاسكاليانىڭ ئىسمىنى ئاغزىڭىزدىن چىقارمىسىڭىزلا بولدى. ئۇنىڭغا سەن شۇنچىلا ئامراقمۇ؟ ئۇ، ئەزبۇرايى خۇدا، ئۇنى مەن ئۆز ئىنىمدەك ياخشى كۆرىمەن. ھېلى بېرىپ، مەن خانىمغا ھەممىسىنى مەن ئۆزۈم قىلدىم دەپ ئىقرار قىلىمەن. ئىشقىلىپ، پاسكاليانى قۇتقۇزۇپ قالساقلا بولدى. بۇ نېمە دېگەن كەڭ قورساق، نېمە دېگەن رەھىمدىل ئادەم، ھە؟ مەن سىزنىڭ قېشىڭىزغا قايتىپ كەلدىم. تېلېپارتىنو، ھە؟ فېلوروندا ئەپەندى بىلەن شۇنچە ئۇزاق سۆزلەشتىڭ، نېمىلەرنى دېدىڭ؟ سىز بىلەمسىزكى، قاراڭ. مەن سىزگە ئېيتسام، بۇنىڭ ھەممىسىنى قىلغان ئاشۇ فېلوروندا ئەپەندىمنىڭ ھېلىقى پاسكاليا دېگەن مالىيى. دۇنيادا بۇنىڭدىن ئۆتۈپ كەتكەن گالۋاڭ يوق. نەرسە-كېرەكلەرنى خاتا سېلىپ قويغانمۇ دەل مۇشۇ ئىدى. بىچارە گالۋاڭ ماڭا خوجايىنىمغا ئېيتىپ قويمىساڭ، ئەگەر ئۇ ئاڭلاپ قالسا مېنى ھەيدىۋېتىدۇ دەپ ناھايىتى بەك يالۋۇرۇپ تۇرۇۋالدى. شۇڭا مەن ئۇنى قۇتقۇزۇپ قېلىش ئۈچۈن بۇ ئىشنىڭ ئاقىۋىتىنى ئويلىمايلا، ئۇنىڭ خوجايىنى ئۆزىنى دەرياغا تاشلاپ ئۆلۈۋاپتۇ دېگەن پاجىئەلىك ھېكايىلەرنى توقۇپ چىقتىم. بايا مەن فېلوروندا ئەپەندىمگە بۇنىڭ ھەممىسىنى ئۆزۈم قىلدىم دەپ ئىقرار قىلدىم. ئەي، فېلوروندا، نېمىشقا باشقىلارنىڭ گۇناھىنى ئۆزۈڭگە ئارتىۋالىسەن؟ چۈنكى پاسكاليا مېنىڭ ئەڭ يېقىن ئاغىنەم تۇرسا. بۇلار ئەجەب ئۇزاق سۆزلىشىپ كەتتىغۇ. خۇدانىڭ ھەققى ھۆرمىتى ئۈچۈن ئۇنىڭ ئىسمىنى ھەرگىز ئاغزىڭىزدىن چىقارماڭ. كىمنىڭ؟ پاسكاليانىڭچۇ. مۇشۇ پاسكاليامۇ، سەنمۇ؟ ھەر ئىككىڭ ئالدامچى. بۇ ئىككى ئەمەس، پەقەت بىر. سوراۋەرسەك يەنە شۇ گەپ. گەرچە بىزنىڭ مالايلىرىمىز جازاغا تارتىش تېگىشلىك بولسىمۇ، لېكىن ئۇلارنىڭ كۆڭلىدە ھېچقانداق يامانلىق يوقتەك قىلىدۇ. بىز بۈگۈن مۇنداق بەختلىك ئۇچراشقان چېغىمىزدا، بوپتۇ، بىز ئۇلارنىڭ گۇناھىنى كەچۈرۈۋېتەيلى. ئېيتقىنىڭىز توغرا، بىراق ھېلىقى ھە؟ خۇدانىڭ ھەققى ھۆرمىتى ئۈچۈن، پاسكاليانىڭ ئىسمىنى ھەرگىز ئاغزىڭىزدىن چىقارماسلىقىڭىزنى ئۈمىد قىلىمەن. فېلوروندا، ھازىر مەن بادرون ئەپەندىنىڭ ئۆيىگە بارىمەن. بىللە بېرىشنى خالامسىز؟ ئەلۋەتتە خالايمەن. بىراق، مەن مەشەدە ھېلىقى ماڭا پۇل بېرىدىغان بانكا خوجايىنىنى كۈتمەكچىدىم. بولدى. ئەمىسە مەن ئالدىدا بېرىپ تۇراي. سىز كەلمىگۈچە مەن ھېچ ياققا چىقمايمەن. بىراق مەن بىلمىسەم. مەن بىلىمەن. مەن سىزنى باشلاپ باراي. كلىفورتىلو باشلاپ بارسۇن. ھازىر مەن ھۇجرامغا كىرىپ، كىيىملىرىمنى يەڭگۈشلەپ چىقاي. بېئاترىچ! بېئاترىچ! مەن سىزنىڭ ئۆز كىيىمىڭىزنى كىيىپ چىقىشىڭىزغا قانچىلىك تەشنامەن. سىز نېمىشقا ئۆزىڭىزنىڭ گۈزەل ھۆسنىڭىزنى بۇنداق ئەرەنچ كىيىم بىلەن يوشۇرۇۋالغانسىز؟ بولدى. مەن ئۆزۈمنىڭ كىيىملىرىمنى يەڭگۈشلەپ چىقاي. رۇخسەت قىلسىڭىز، مەن ئاش ئەپەندىمنىڭ خىزمىتىنى قىلسام. كلىفورتىلو، سەن ئۇنىڭ خىزمىتىنى ئوبدان قىلساڭ، مەن سەندىن چوڭقۇر مىننەتدارمەن. مەن ئۆزۈمدىن كۆپرەك ئۇنى ياخشى كۆرىمەن. تازا بىر نېمىكەن. خوجايىننىڭ كىيىم يەڭگۈشلىشى سىرتقا چىقىشى بىلەن چاتىقى بولماس قانداق بولغىنى؟ ھازىرغىچە كەلمىگىنە. ھە، كىمنى دەۋاتىسەن؟ ھېلىقى، ھېلىقى پاسكال ئەمدى. ئاي، پاسكالنى قويساڭچۇ. ھەي، مەن كىيىم يەڭگۈشلەيمەن. سەن ماڭا ياردەملەشكىنى ئۇقتۇڭما؟ ھە، بولدى، خوجايىن. خوجايىن، مېنىڭ سىزگە ئازراق ئېھتىياجىم بار. نېمە ئېھتىياج؟ مەن بىچارىنىڭمۇ بىر سۆيگىنى بارتى. نېمە؟ سېنىڭمۇ تېخى سۆيگىنىڭ بارمۇ؟ بادارىن ئەپەندىمنىڭ قىز مالىيى مېنىڭ سۆيگىنىم بولاتتى. شۇڭا مەن سىزدىن... ئۇنى سۆيسەڭ، ئۆزۈڭ سۆيۈپسەن. مەن بىلەن نېمە ئالاقىسى؟ خوجايىن، مەن سىزنى ئۇنىڭ بىلەن ئالاقىسى بار دېگىنىم يوق. مەن بولسام سىزنىڭ مالىيىڭىز. شۇڭا بادارىن ئەپەندىمگە ئازراق گەپ قىلىپ قويامدىكى دەپ. ئۇنداقتا ئالدى بىلەن ئۇ قىز بالىدىن سوراپ بېقىش كېرەك. ئۇ ساڭا تېگىشنى خالامدۇ قانداق؟ بىز ئاللىقاچان پۈتۈشۈپ بولغان. ھە؟ سىز پەقەتلا بادارىن ئەپەندىمگە ئازراق گەپ قىلىپ قويسىڭىز ئىش پۈتەتتى. ھە، بولىدۇ. مەن بېرىپ ئېيتاي. ھە، ماقۇل. ئۇ سەندىن ئەپۇ سوراۋاتىدۇ. ئەگەر ئۇنىڭدىن بىرەر سەۋەنلىك ئۆتۈلدى دېگەن ھالەتتىمۇ؟ مۇھەببەت. ھە، ئۇمۇ مۇھەببەت ئۈچۈن ئەمەس. ھە؟ قارا، مەنمۇ ئۇنىڭ ماڭا قىلغان بارلىق قوپاللىقلىرىنى كۆڭلۈمدىن چىقىرىۋەتتىم. سەنمۇ ئۇنى ئەمدى ئەپۇ قىلغىن، ھە؟ سۆيۈملۈك كرالىچە، ئەگەر مېنىڭ تارتقان ئازابلىرىمنى ئۆلچەپ كۆرگەن بولسىڭىز ئىدى، ئۇ چاغ سىز مېنى توغرا چۈشەنگەن بولاتتىڭىز. مەن سىزنى قانچە سۆيگەنسېرى سىزدىن مەھرۇم قېلىشقا شۇنچە قورقتۇم. مانا، بۈگۈن ئىلاھىم بىزگە بەخت ئاتا قىلدى. بىز مىننەتدارلىق ھېسسىياتىمىز بىلەن خۇدانىڭ بۇ ئىلتىپاتىنى قوبۇل قىلىشىمىز كېرەك. تۇرمۇشىمىزنىڭ مانداق گۈزەل كۈنلىرىدە ئۇنداق خىيال داغلىرىنى كۆڭلىمىزدىن چىقىرىپ، ئۇنتۇپ كېتىشىمىز كېرەك، كرالىچە. مەن ئوغلۇم بىلەن بىرلىكتە سىزنى ئۆتۈنۈپ قالاي، كرالىچە خانىم، مېنىڭ سۆيۈملۈك كېلىنىم. سىز ئەمدى مېنى كەچۈرۈۋېتىڭ. بۇ سىزنىڭ دەردىڭىزنى ساراڭ بولۇپ كېتەي دەپ قالدى. بولدىلا، كرالىچە خانىم. ئۇنىڭ يەنە نېمىسىنى خىيال قىلىسىز؟ ئەر خەق دېگەننىڭ ھەممىسى شۇنداق بولىدۇ. ئىشقىلىپ، ئۇلارنىڭ ھەممىسى ساداقەتسىز كېلىدۇ. ئەگەردە بىزدىن چاچنىڭ قىلىدەك سەۋەنلىك ئۆتۈپ قالىدىغان بولسا، ئۇلار ھەرگىزمۇ ئەپۇ قىلمايدۇ. بىزدىن بىزەرلا گۇمانلىنىدىغان بولسا، كۆرگۈلۈكىمىزنى كۆرسىتىپ، ئازابتىن ئۆلتۈرۈۋېتىدۇ. قىز بالا دېگەن بەرىبىر چوڭ بولغاندىن كېيىن ياتلىق بولىدۇ. ئۇنىڭغا تەگسىڭىزمۇ، بۇنىڭغا تەگسىڭىزمۇ، ھەممىسى ئوخشاش گەپ. خانىم، دوختۇرلارمۇ كېسەلنى داۋالاشتا كېسىلىڭىزنىڭ ساقىيىشى ئۈچۈن ۋاقتى-ۋاقتىدا دورىڭىزنى ئىچىپ بەرگىنىڭىز ياخشى دەپ نەسىھەت قىلىدۇ ئەمەسمۇ؟ ئاڭلىدىڭمۇ؟ ئىسمېرالدىنامۇ توي قىلىش، دورا ئىچكەنلىك دەۋاتىدۇ. ھە، دوختۇر، ئىلاجى بار، ئۇنىڭ كۆڭلىنى ئېچىش كېرەك. توي دېگەن بۇ نەرسە ئاچچىق دورا ئەمەس، زەھەرلىك دورا ئەمەس. بۇ بەئەينى ئالما مۇرابباسى، ئەنجۈ مۇرابباسى. دۇنيادىكى ئەڭ تاتلىق، ئەڭ تاتلىق. ھەسەلدىن تاتلىق. سۆيۈملۈك كرالىچە، سىز ماڭا بىر ئېغىزمۇ گەپ قىلمامسىز؟ ھە؟ ھەي، مەن چۈشىنىپ تۇرۇپتىمەن. بۇ سىزنىڭ ماڭا بېرىۋاتقان جازايىڭىز. لېكىن مەن سىزنىڭ جىم تۇرۇش ئارقىلىق ئەمەس، گەپ ئارقىلىق جازالىشىڭىزنى ئۆتۈنۈپ سورايمەن. مەن ئالدىڭىزدا تىز پۈكەي. ماڭا ئىچىڭىز ئاغرىسۇن. دوختۇر، ئاڭلىدىڭىزمۇ؟ ئۇنىڭ ئۇلۇغ كىچىك تىنغىنىنى. ئۇلۇغ كىچىك تىنغانلىق، چاقماق چېقىلغانلىق. دېمەك، يامغۇرنىڭ شەپىسى بار. بوپتۇ. مەن سىزگە رەھىمسىزلىك قىلغان بولاي. مۇشۇ گۇناھىم ئۈچۈن سىز ماڭا قېنىڭنى تۆك دېسىڭىز، قېنىمنى تۆكۈشكە رازىمەن. ھە؟ ئاھ، خۇدا! ياشنى يۈرىكىمگە قادالغان قىلىچنىڭ ئۇچىدىن ئاققان قان ھېسابىدا قوبۇل قىلغايسەن. ھە، بۇ ھارامزادىمۇ تازا ئوخشاتتىغۇ. رەھىمسىز مەخلۇق. ۋوي، مۇز ئېرىگىلى تۇردى. سېرۋىيو ئەپەندىم، ئورنىڭىزدىن تۇرۇڭ، ئوغلۇم. قىزىم، سەنمۇ بۇ ياققا كەلگىن. ئىككىڭلار يەنە بىر قېتىم قول بېرىشىپ، ياخشىلىشىپ قېلىڭلار. يىغلاۋېرىشنىڭ ھاجىتى يوق. ئۆتكەن ئىشلار ئۆتۈپ كەتسۇن. خۇدا سىلەرگە بەخت ئاتا قىلسۇن. بارىكاللا، ئەمدى ئىش جايىغا چۈشتى. ئەمدى ئىش جايىغا چۈشتى. سۆيۈملۈك كىرالىچە، خۇدايىمنىڭ ھەق ھۆرمىتى ئۈچۈن مېنى بېزەڭ. سۆيۈملۈكۈم. ئادەم ئەمەس. جېنىم. يىرتقۇچ. ئاھ، باغرىم. مېنى كەچۈرۈڭ. كەچۈردۈم. ئەپەندىلەر! ئەپەندىلەر! كېسەل رازىلىق بىلدۈردى. ئەمدى ئۇنىڭغا دورا ئىچكۈزۈش كېرەك. ھۆرمەتلىك ئەپەندىلەر، مېنى كەچۈرۈڭىزلەر. مەن سىزلەرگە نۇرغۇن كۆڭۈلسىزلەرنى كەلتۈرۈپ بەردىم. شۇڭا ھەر قايسىڭىزلارنىڭ مېنى كەچۈرۈشىڭىزلەرنى ئۈمىد قىلىمەن. كىرالىچە، بۇ ياققا كېلىڭ، ھېچقىسى يوق. نېمە بولدى؟ ئاياللار قۇچاقلاشسا بولمامدىكەن؟ ئۇنىڭ ھازىر كىيىۋالغان كىيىملىرىمۇ كۆزۈمگە باشقىچە كۆرۈنىدۇ. بىلەمسىز، پىياتىرىچ خانىم، سىز مەيلى ئەرەنچە كىيىنىۋېلىڭ ياكى ئايالچە، بەرىبىر ياراشقىنى ياراشقان. پىياتىرىچ خانىم، مەن سىزگە قول قويدۇم. فرېيلاين پېپپى ۋايل، سىز زېرەكلىكتە كامالەتكە يېتىپسىز. مۇھەببەت ئادەمگە تاغنى تالقان، دېڭىزنى گۇمران قىلغۇدەك جاسارەت بېرىدۇ. پىياتىرىچ خانىم، ئاڭلىساق، سىزمۇ ئۆز مۇھەببەتدىشىڭىزنى تېپىپسىز، شۇنداقمۇ؟ شۇنداق. ماڭا بۇ شادلىقنى خۇدا ئىلتىپا قىلدى. مەن ھازىر شۇنداق بەختلىكمەن. شۇنىڭ بىلەن بىللە، ھەممەيلەننىڭ بەختلىك بولۇشىغا تىلەكداشمەن. يەنە كىملەر توي قىلماقچى؟ بىز ئۇلارنى بىرلىكتە تەبرىكلەيمىز. كىرالىچە. ئەپەندىم، مەنمۇ بۇنىڭغا تەييارلىق قىلىۋاتىمەن. ھە؟ ھەي، كىم بىلەن؟ كىم بىرىنچى بولۇپ ئالدىمغا كەلسە، شۇنىڭ بىلەن. ئەگەر مەن تاپالىساملا، ساڭا ياردەملىشىمەن. سىز قانداق ياردەم قىلىسىز؟ مەن بىراز توي بۇيۇملىرىنى بېرىمەن-دە بۇنىڭغا. سىز ياردەم قىلمىسىڭىزمۇ بولىدۇ. ئەي، كىرالىچە، مېنىڭ دەۋاتقىنىم بۇ. مېنىڭ نەرسىلىرىمنى بېرىۋېتەمدىكىن دەپ قورقۇۋاتىدۇ. سالام سىلەرگە، ئەپەندىلەر، خانىملار. ۋوي، سىلەرگە مۇبارەك. پىلىپاتىنو. فېدرون ئەپەندىم نەدە قالدى؟ مەن بىلەن بىرگە كەلگەن. ھازىر تالادا قالدى. ئۇ ياق، ھەرقايسىڭىزلارنىڭ قوبۇل قىلىشىنى كۈتۈپ تۇرىدۇ. فېدرون ئەپەندىم. فېدرون ئەپەندىم سىرتتا تۇرۇپتۇ. ئۇنى كىرىشكە تەكلىپ قىلامسىز؟ ھە، بولىدۇ، بولىدۇ. مەرھەمەت، قېنى، تەكلىپ قىلىڭلار. ئۇ كىرسۇن. پىلىپاتىنو، سەن چىقىپ باشلاپ كىر. ھە، بولىدۇ. ياخشىمۇسىز، چىرايلىقىم؟ ياخشىمۇسىز، سۆيۈملۈكۈم؟ بىز پاراڭلىشىۋالايلى. نېمىنى؟ ئەگەر خالىسىڭىز. ئاھ، ئەلۋەتتە خالايمەن. بىز بىردەمدىن كېيىن پاراڭلىشايلى، بولامدۇ؟ كىرالىچە خانىم، مېنىڭ سىزگە بىر ئېغىز گېپىم بارتى. ئەپەندىلەر، مەن سىز بىلەن ئىككى ئېغىز پاراڭ قىلىۋېلىشىمغا رۇخسەت قىلامدىكىن؟ نېمە ئىشىڭىز بارتى؟ خانىم، ئۆزىڭىز بىلىسىز، مەن بىر يېتىم قىز. مېنىڭمۇ توي قىلىش خىيالىم بارتى. ئەگەردە ئېغىر كۆرمەي پىياتىرىچ خانىمغا ئېيتىپ باقسىڭىز، ئۇنىڭ مالىيى ماڭا سۆز ئېچىۋاتىدۇ. ئەگەر پىياتىرىچ خانىم ئۆز مالىيىغا مېنىڭمۇ ئۇنىڭ بىلەن توي قىلىشىمغا رۇخسەت قىلسىدى، ۋاقتىدا مەنمۇ بەختىمنى تاپقان بولاتتىم. مەن سىزگە ياردەم قىلىشنى ئەلۋەتتە خالايمەن. سۆيۈملۈك ئىسمېرالدىنا، ئەگەر پۇرسەت بولۇپ قالسىلا، بۇنى پىياتىرىچ خانىمغا ئېيتاي. بولىدۇ. ھە، قىزىم، نېمە مەخپىيەت ئۇ؟ دادا، ئۇنىڭ ماڭا دەيدىغان ئازراق گېپى بار ئىكەن. كىرالىچە، سىلەرنىڭ قىلىشقان گەپلىرىڭلاردىن مېنىمۇ خەۋەردار قىلىشقا بولامدىكىن؟ ئەرلەرنىڭ گېپى ئۇنداق بولىدىكەن-ە؟ ئۇلار تېخى ئاياللار ئۇنداق، ئاياللار بۇنداق دەيدۇ. ھەممىڭىزگە سالام! ھۆرمەتلىك ئەپەندىلەر! سىز مەشەنىڭ خوجايىنى بولامسىز؟ ھە، شۇنداق. خىزمىتىڭىزگە تەييارمەن. سىزنىڭ مېنى ئۆز دوستىڭىز دەپ تەكلىپ قىلىشىڭىزنى قارشى ئالىمەن. مېنىڭ تەكلىپىمگە كەنتىش خانىم قوشۇلىدۇ. ھە، ئىككىمىزنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى ھەقەسىڭلار چۈشەنگەن بولۇشۇڭلار مۇمكىن. ئەپەندىم، مەن سىز بىلەن تونۇشقانلىقىم ئۈچۈن ئىنتايىن خۇشالمەن. شۇنىڭ بىلەن بىرلىكتە، ئىككىڭلارنىڭ بەختلىك ئۇچرىشىشىڭلارنى قىزغىن تەبرىكلەيمەن. سىلەرنىڭ بەختلىك ئۇچراشقانلىقىڭلار ھەممىمىزنى خۇشال قىلدى. بېئاترىس خانىم ماڭا نىكاھلىنىشقا مەنسۇپ. مۇمكىن بولغان تەقدىردە سىزنى ۋاسىتە قىلىشنى تەكلىپ قىلىمىز. ئەھۋالدىن قارىغاندا، بۇ ئىشمۇ ئاللىقاچان قارارلىشىپ بولغاندەك تۇرىدۇ. بولىدۇ، شۇنداق قىلايلى. قېنى، بىر-بىرىڭلار قولۇڭلارنى بېرىڭلار. مانا، بېئاترىس خانىم، بۇ مېنىڭ قولۇم. بۇ مېنىڭ قولۇم، پېلېرون ئەپەندىم. بۇلارغا ھېچقانداق سالاچى كەتمىگۈدەك. بېئاترىس خانىم، مەن سىز ئۈچۈن ئىنتايىن خۇشالمەن. مەنمۇ چىن قەلبىمدىن سىزنىڭ بەختلىك بولۇشىڭىزغا تىلەكداشمەن. ئولتۇرۇڭ. ئەپەندىم، سىز مېنى تونۇمسىز؟ تونۇماي، سىز ھېلىقى جان تۇتۇپ ئېلىشماقچى بولغان ھېلىقى كىشىغۇ؟ شۇنداق. بەختىمگە قارشى، ھە باياق مېنىڭ جېنىمنى ئالغىلى تاسلا قالدى. شۇنداق ئېيتىشقا بولىدۇكى، سىزنىڭ تىرىك قېلىشىڭىز مېنىڭ ئىلتىپاتىم. بۇنىسى راست. سىزنى مەن قۇتقۇزۇپ قالدىم. تامامەن توغرا. ھە، بولدى، بولدى. ھەممە ئىشلار خەيرلىك ئاياغلاشتى. قېنى. ئىككىمىزنىڭ ئىشىچۇ؟ بىراق، ئەڭ ياخشى ساخاۋەتلىك ئىشتىن بىرسى ئۇنتۇلۇپ قالدى. نېمە ئىش ئۇ؟ سىز ماڭا ۋەدە قىلغان ھېلىقى ئىشنى ئۇنتۇلۇپ قالدىڭىزمۇ؟ نېمە ئىش ئۇ؟ ھېچ ئېسىمگە ئالالمايمەنغۇ. سىز بادارىن ئەپەندىمگە ئېيتىپ باقسىڭىز، ئۇ مېنىڭ ئىسمېرالدىنا بىلەن توي قىلىشىمغا رۇخسەت قىلسۇن. ھە، توغرا، توغرا. ئەمدى ئېسىمگە كەلدى. مەن بېرىپ ئېيتاي، ھە؟ ھە، بولىدۇ. ھە، مېنىڭ بىتالەيلىكىم. نېمىشقا ھەمىشە باشقىلارنىڭ ھەققىدە قالىدىغاندىمەن؟ بادارىن ئەپەندىم، سىز بىلەن تونۇشقانلىقىم ئۈچۈن ئۆزۈمنى ناھايىتى شەرەپلىك ھېس قىلىمەن. گەرچە بىز بىرىنچى قېتىم يۈز كۆرۈشكەن بولساقمۇ، مەن سىزگە قەدىناس دوستلارچە بىر ئىش توغرىلىق ئىلتىجا قىلماقچىمەن. مەرھەمەت، ئېيتىۋېرىڭ. ئەگەر بۇ ئىش قولۇمدىنلا كېلىدىغان بولسا، ئۇنى چوقۇم بىجا كەلتۈرىمەن. مېنىڭ مالىيىم سىزنىڭ قىز مالىيىڭىز بىلەن توي قىلىشنى تەلەپ قىلىۋاتىدۇ. بۇنىڭغا قوشۇلامسىزكىن؟ ئوھو، ماڭا ئەلچىلىككە كەپتىكەن-دە. تامامەن قوشۇلىمەن. ھە، ئىسمېرالدىنا خانىم، ئۆزىڭىزچۇ؟ سىزنىڭمۇ دەيدىغان گېپىڭىز بارمۇ؟ ئەگەردە ئۇ كىشى بىلەن توي قىلسام ياخشى بولىدىغان بولسا. ئەپەندىم، ئەھۋالدىن قارىغاندا، ئۇ ئادەم خېلى تۈزۈك ئادەمدەك قىلىدۇ. ئۇ سىزنىڭ مالىيىڭىز بولامدۇ؟ شۇنداق. ئۇ مېنى ئېلىپ تۇرغان ۋاقتى ئۇزۇن بولمىسىمۇ، لېكىن شۇنى كېسىپ ئېيتىشقا بولىدۇكىن، بۇ ناھايىتى سادىق ھەم يېتىشكەن ئادەم. فېلېرون ئەپەندىم، سىز مەندىنمۇ چاققان چىقتىڭىز. ئەسلى ئۆزۈمنىڭ بۇ قىز مالىيىنى بېئاترىس خانىمنىڭ مالىيىغا توي قىلىپ قويۇشنى ئويلىغانتىم. بىراق، سىز ئۆز مالىيىڭىز ئۈچۈن ئېغىز ئېچىپ قالدىڭىز. بوپتۇ، شۇنداق قىلساق قىلايلى. ياق، ئۇنداق قىلمايلى. ئەگەر سىز شۇنداق ئويلىغان بولسىڭىز، سىزنىڭ ئويلىغىنىڭىزچە بولسۇن. قانداق؟ ياق، ئۇنداق قىلساق بولامدۇ؟ مەن سىزنىڭ ئالدىڭىزدا ئېيتىۋالسام بولماس. يەنە بىر تەرەپتىن ئېيتقاندا، مېنىڭ بۇ نىيەتكە قىلىدىغان مەسئۇلىيىتىم يوق. شۇنداقكەن، سىزنىڭچە بولسۇن. ياق، كىرالىچ خانىم، سىز مېنىڭ كۆڭلۈمگە قويۇپ شۇنداق دەۋاتامسىز؟ ھەرگىز ئۇنداق دېمەڭ. بادارىن ئەپەندىم، مەن سىزگە بۇ ھەقتە ئېغىز ئاچمىغان بولاي. مېنىڭ مالىيىمنىڭ ئۆيلىنىشىگىمۇ مەن قوشۇلمايمەن. ۋۇي، ئەگەر سىزنىڭ مالىيىڭىز ئۆيلەنمەيدىكەن، ئۇنداقتا مېنىڭ مالىيىممۇ توي قىلمىسۇن. شۇنداق قىلساق ھەر ئىككىسى نارازى بولىدۇ. خۇدا ئۇردى، بۇلارنىڭ تەكەللۇپ سۆزلىرى مېنى خوتۇنسىز قالدۇرىدىغان بولدى-دە. بۇ گەپچە مەن ھەر ئىككىسىدىن قۇرۇق قالىدىغان ئوخشايمەن. ھە، بولدى، بولدى. ئەھۋالدىن قارىغاندا، بۇ ئىشنىمۇ بىجا كەلتۈرۈش لازىمدەك قىلىدۇ. بۇ بىچارە قىزمۇ تېزراق ياتلىق بولۇشنى ئويلاۋېتىپتۇ. بولدى، بۇنى قايسى بىر بولمىسۇن، ياتلىق قوياي. ھە، مېنىڭچە، مېنىڭ مالىيىمنى بەرمەيلى. مەن كىرالىچ خانىمنى رەنجىتىشنى ئانچە ياخشى كۆرمەيمەن. ياق، ئەگەر فېلېرون ئەپەندىمنىڭ ئارزۇسىغا ھۆرمەت قىلمىساق، بۇ مۇتلەق بولمايدۇ. ياق، كىرالىچ خانىم، بۇ مەن سىزگە دېدىم. بولدى، كىرالىچ خانىم، بولدى، بولدى. بولدى، بولدى. بۇ ئىشنى ماڭىلا قويۇۋېتىڭىزلار. فېلېرون ئەپەندىم، ئىسمېرالدىنا. ماتىلدانى ئۆزىنىڭ مالىغا ئەپىرىشنى تەلەپ قىلغان. شۇنداق ئەمەسمۇ؟ شۇنداق. ئۇنى ئۆزۈڭمۇ ئاڭلىدىڭمۇ؟ سىزچۇ، كىرالىچە خانىم؟ سىز ئىسمېرالدىنانى پىياترىچ خانىمنىڭ مالىغا بەرمەكچى بولغان. شۇنداقمۇ؟ مەن شۇنداق دېمەكچى ئىدىم. ئانداق بولسا، ناھايىتى ياخشى. ئىش بۇنداق بولسۇن. ئىسمېرالدىنا، ئەكېلىڭ قولىڭىزنى. ئەپەندىم، ئىسمېرالدىنا نېمە ئۈچۈن سىزگە قولىنى بېرىدۇ؟ چۈنكى ئۇ... ئۇ؟ مەن. سىز. مەن فېلرود ئەپەندى بىلەن پىياترىچ خانىمنىڭ مالىيى بولىمەن. بۇ قانداق گەپ؟ تىنچلىق! فېلرود ئەپەندىم، سىزدىن بادارون ئەپەندىمگە ئىسمېرالدىنا توغرىسىدا سۆزلىشىشنى تەلەپ قىلغان زادى كىم؟ ھە؟ ئۆزۈڭغۇ. ھە. كىرالىچە خانىم، سىز ئىسمېرالدىنانى كىمگە بەرمەكچى بولغان؟ ساڭا بەرمەكچى بولغان. ناھايىتى ياخشى. ئۇنداقتا ئىسمېرالدىنا ئەلۋەتتە مېنىڭ بولدى-دە. پىياترىچ خانىم، سىزنىڭ مالىيىڭىز قەيەردە؟ ۋوي، مېنىڭ مالىيىم نەدە بولاتتى؟ مانا تۇرمامدۇ، تېلېپارتىنو. ۋوي، بۇ تېلېپارتىنو مېنىڭ مالىيىم ئەمەسمۇ؟ نەدە سىزنىڭ؟ سىزنىڭ مالىيىڭىز ھېلىقى پاسكۋالى ئەمەسمۇ؟ ياق، ھېلىقى پاسكالى سىزنىڭ مالىيىڭىز ئەمەسمۇ؟ ھەي، قاراقچى! ۋوي، ئالدامچى شەيتان! ئوھ، كەچۈرۈڭلار! سەن بىر ۋاقىتنىڭ ئىچىدە ئىككى خوجايىننىڭ خىزمىتىنى قىلدىڭمۇ؟ شۇنداق، ئەپەندىم. مەن شۇنداق قىلدىم. قىلغاندىمۇ ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك قىلدىم. ئەگەر مۇشۇ قىزغا بولغان مۇھەببىتىم ئۈچۈنلا مەن ئۆزۈمنى ئاشكارىلىمىغان بولسام، ئەينى ۋاقىتتا مەن ئىككى باردا ئىشلەۋاتقان بىر بالا ئىكەنلىكىمنى ھېچكىم ئۇقالمايتتى. مەن قايسىڭىزلارنىڭ ئەپۇ قىلىشىڭىزنى سورايمەن. گەرچە مەن ئىككى باردا ئىشلەۋاتقان خىزمەتچى بولغانلىقىمنى ئاياغلاشتۇرغان بولساممۇ، مەڭگۈ سىلەرگە سادىق مالاي بولىمەن.